دا شاعری ننتو بیلا صدوری زنمبان لطیف زیب جتکنا اور آواز محمد سلیم مکسینا خاص فرمائش حسنین جتکنا فضل جتکنا خاص فرمائش ضیاءاللہ جتکنا خاص فرمائش عبدالمالک جتک سعداللہ جتکنا خاص فرمائش ثنا زیبنا خاص فرمائش عبداللہ حسنین پلنا خاص فرمائش وفادار کنتو پلکارے کنکے نو میر او باز کے کار ای اونا وفات کے خیرات مرے ای اونا انتنت ای تات باپ او کنکے نو میر او باز کے کار ہر ہی تکنے جی پائے کار ای انت صفت سونا کے کنا زندگی نا مالک ورے ہانے نا ہی تات کی اونا خیراتو نا مخن کچاری کی قربانو نا ہی تکنے نو شہدان بار است پائے کونا نو مرمفر تو بشام مرے اونا خنتا مونا است پائے منٹس مروی مفر اونا مخن کچاری باز ہنے نے اونا میں فلٹی باز مزے تولے او تو ننتے دیکھے است پائک چھڑو نہ مرے ای اوڑا نسل مرمفر ای اوڑ کن تے نہ جانے دیو او زندگی نا کا نام سفرے ہر قدم آکل تو وارے دکھ سکھ ٹکنا ساتے دیکھ اگر کن منٹ سو خم کو فونا کن تو حالا وال کے کنا استناؤ خواجورے کنا زندگی ناؤ مالے کے ہنتس پائے ہموئی کروڑ اور کن تے نائی جانے تیروڑ او دشمن تا پروائے کپک او کنتو ملنگ کے سریام مبارک او دشمن تا اس کٹ خاخر دیکھ سریام کنا او دوئے علیک خدا نہ تیرو کو تو فسرے او زیبا کنا بازو کلو ارے او نا است کنتو باز صفائے او دنیا غن کن باز دوستے دا استنا او سرور ارے کنا خنتا او نور ارے کنا درداتا دواؤ ارے کنا مرزنا او علاج ارے دعا کے وہ کنا بختٹ برے او زندگی نا ہم سفر مرے او نا پیارے خوابا ای ہر وقت دعا کے وہ ربا ای ہر وقت لطیف سے بناؤ زندٹ برے او نا بخت قسمت مرے ای جد تک دعا کے وہ پاکا خدا ای خواہ وہ او تیرے ربا نینا لطیف سے بناؤ زندٹ برے او نا بخت قسمت مرے لطیف سے بناؤ زندٹ برے